الله سرڪار جي آڏو آيو آ، عرض ٿو ڪري او منهنجا محبوب! مصطفيٰ فرمايس ڪر خبر، يا رسول الله! خزانا حوالي ڪيائين، ٻانها حوالي ڪيائين، سواريون حوالي ڪيائين، حتيٰ ڪه پنهنجو پاڻ به منهنجي حوالي ڪيائين ته هل، مان تنهنجو غلام، تون منهنجو آقا آهين. ڇا جي سرڪار جي صدقي، ڇو ته جو ڪجهه مليو آ، جو ڪجهه ملندو، سڀ صدقو منهنجي مديني جي مير جو آ. ان مصطفيٰ جي زاورڪا جي صحابه جي ڳالهه آ، سبحان الله! ڪيئن عاشق ٿو چوي، جتي کجيء جو ٿڙو رلڻو اٿئي، جيڪي پيار پنهل پوء ڏنو ٿئي. نٿا ڊهن سائين اهي اڄ تائين، هلي نور ڀريا ته نشان ڏسو منهنجي مدنيء جا. او سني مسلمان جيڪو مديني ويو آ، اڄ هٿ مٿي ڪري ٻڌائي جيڪو ويو آ. مصطفيٰ جو مدينو ته مدينو آ. سبحان الله حبيبن ڪريمن جي ذات بابرڪات جو مدينو اهو مدينو آ جاتي کجيء جو ٿڙ ڪيئن پيو روئي. هڪڙي ٻانهي آ هڪڙي صحابياڻي آ عورت آئي آ يا رسول الله توهان خطاب فرمايو ٿا بيهو ٿا کجيء جي ٿڙ جي ٽيڪ ڏيو ٿا منبر ٺهرائي آئي آهيان. قبول پيش الحضور جي درٻار ۾ کڻي حاضر ڪيائين. سرڪار قبول فرمايو. جمعي جو ڏينهن آيو. حاجي غلام شبير سائين. عزيز الله ڏاهري سبحان الله پيارا دوستو کڻي آئي حضور ڪريم جي زاورگاهه جي صحابن کجيء جي ٿڙ کي کڻي سامهون رکيو. سرڪار آيا اچي منبر تي بيٺا اڃا ويٺا. ته روئڻ جو سڏڪڻ جو آواز شروع ٿي ويو. بس مٺا وفا ڪري هل، وفا ڪري هل ته سڀ ڪجهه ٿي ويندو. سبحان الله. ڇو ته جانور پيدا ڪيئي تيري وفا ڪي واسطي، کيتيان سرسبز هين تيري غذا ڪي واسطي، يي سب جهان تيري ليي اور تون خدا ڪي واسطي. وفا ڪري هل رسول الله سان. پيارا دوست مسلمان ڀائرو! الله جي ذابرڪا جي محبوب جي صحابن هيڏي نهاريو، هيڏي نهاريو. هاڻي نه هتي تقرير هلي پئي يڪدم روڄ راڙو ٿي وڃي، سڀني جي توجه هوڏي ٿي ويندي. ابوبڪر عمر ڏي نهاريو، عمر عثمان سائين ڏي نهاريو، هڪ ٻئي ڏي نهاريندا رهيا ته ڪنهن سان ڪو ٻار آ. ايتري ۾ منهنجي مديني واري گهوٽ اهو مصطفيٰ جو وما ارسلناڪ الا رحمة للعالمين. قرآن وڻي ٿو سبحان الله سبحان الله حضور عليه الصلوة والسلام جي ذات بابرڪات. منبر ڇڏيو آ. خدا جو قسم آ نه کجيء جي ٿڙ ڏي آيا، اچي ڪري هيئن ڀاڪر ٿا پائن، ڀاڪر جو پائن ٿا ته ان کجيء جي ٿڙ روئڻ بس ڪيو آ، سڏڪا ائين ڀريندي بس ڪيائين، جيئن ماء جي سيني سان ٻچو روئندي بس ڪندو آ. حضور ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا، ان کي جيڪڏهن مان اڄ ڀاڪر نه پايان ها، اهو ٿڙ قيامت تائين روئيندو رهي ها. حضور ڪريم جي ذات فرمايو، او کجيء جا ٿڙ، ڪر خبر، ڇو ٿو روئين؟ سهڻا روئان ان جي ڪري ٿو ته منهنجي محبوب جي دل ۾. سبحان الله.